الحمد لله. بس أعزائي المشاهدين، السلام عليكم ورحمة الله وبركاته، وأهلا وسهلا بكم معنا في حلقة جديدة من برنامجكم أوف سايد. وش رأيكم نشوف هالفقرة مع بعض؟ تفضلوا. تعرف على اسمك؟ سلامة عبد. والنعم، الفنان ياسر شمسان. اهلا وسهلا يعني بكم. أنا أعتقد، معلش يعني مع احترامي لك، الفنانين المبتدئين اثنين، الظاهر ياسر شمسان له 5 سنوات يغني كويس، والثاني كم مرة طلع بالتلفزيون. يعني المفروض انك كاتب اسماءهم لي وقايلهم، صح ولا انا غلطان؟ صح يا ابو محمد، معلش، اسف يا أستاذ نرجع خالد. من اول، تقول اسمائهم، تحفظها وتقولها، مفهوم ولا لا؟ سم سم، طال عمرك. ما نقعد نصارخ. سم يا استاذ خالد، سم. يلا. سم. تفضل. سم. يلا. اعزائي أستاذ. المشاهدين. لحظة لحظة. اعزائي المشاهدين. لحظة. اعزائي المشاهدين. لحظة لين أعد يا أخي، المصور مو معك. اعزائي المشاهدين، السلام عليكم. يوه. خليك معي في الجو، عد في نفسك، واحد، اثنين، ثلاثة، وبعدين قول. واحد، اثنين، ثلاثة. أعزائي المشاهدين، أعزائي المشاهدين، السلام عليكم ورحمة الله وبركاته. نلتقي في أحدى الشباب الفنانين. إحدى؟ أحدى الفنانين يا الشباب. أخوي، اثنين. وحدات من الفنانين. يا الله يا الله. علي، الظاهر انك من علي علي علي، خلاص خلاص، علي تعال تعال تعال، اطلع اطلع. ما عندكم. اطلع اطلع. عندك. استرح استرح شوي، استرح يا طاهر، طاهر. معنا الفنان متعب اليوسف وياسر شمسان، حياكم الله. ما ادري انت متعب من متى تغني؟ ممكن سنتين، 3 سنوات. طب ممكن تسمعنا صوتك، اي اغنيه، اي شيء؟ ممكن. تفضل. لما تناديني حبيب يا هناي، فرحة الدنيا فيني تكون، وتصير فيني لحظة خيال وانا مو معاك. اسمح لي شوي شوي، صوتك حنون، اسمح لي شوي، قلبك حنون. يعطيك العافيه، يعطيك العافيه، ما شاء الله على الصوت. تبغى مويه؟ جيبوا له مويه. جيبوا له يا استاذ، افتح long وعطنا ياسر، وانت تقول لا، عطني ب long وبعدين خش على ياسر يا طاهر. ايوه. قل له سمعنا صوتك. الياسر. اي ياسر. يلا. يلا. واحد، اثنين، ثلاثة، تفضل. اخي ياسر، سمعنا صوتك. آه من قسوة زماني، كلمات الشاعر خليفة البديع. استاذ، ما نبغى اسم الشاعر ولا الشاعر. لا، مو لا لا قصدي. تلمعه، خلاص، قال لك سمعنا صوتك، خش على طول يا ياسر بالاغنيه، تفضل. ما يصير طلع. خلاص استاذ، تفضل. طيب. يلا. آه من قسوة زماني، آه من مر السنين، ضاعت أحلام وأماني في حياة العاشقين، في حياة العاشقين، ضاعت أحلام وأماني آه. بالله فهمت شيء يا اخوان؟ وضاعت كلمتين اللي قلتها، جملتين على بعض ما رتبتها. أعصابك طيب علينا. ما هو لا لا، يعني القصيدة تقال كاملة، لكن ونسيت انت طيب القصيدة. انت وش عرفك؟ انت هل انت مخرج ولا لا. شاعر؟ بس ولا برضو انا عندي احساس كمشاهد، يعني انا خذني كمشاهد. بس برضو انت برضو اعصابك برضو هدى. ما علي. بالك أنا- كذا شوي يعني عليك. انا اسف اسف اسف. عندي حل عشان احل موضوعكم. اتفضل. وش رايك ان انت تيجي مكان وتغني؟ من هو؟ انت تغني. انا والله ما طلعت يا اخوي عبد الله. عبد الله. ما ادري، المهم. ما قلت انا. لا لا لا، وين؟ لا. لا، مو الى هذا الحد، مو الى هذا الحد. انا ما طلعت، اسمع اسمع يا الحبيب، انا ما طلعت وقلت بغني، لو اني بغني ارجع رد الرجال رده. بعد كل هذا دخول المكان مو زي خروج يعني. رده لا. المفروض المخرج او هذا المفروض كلمك وعلمك من اسامينا ومن نكون ومن كذا، المفروض اي هذا المفروض تسجيل لنا برضو. ها؟ المفروض تسجيل لنا طبعا اكيد. اي هذا انت ياسر يا شمسان. اي نعم. غنيت تقول كم شريط لك في السوق؟ والله تقريبا في عدد كذا يعني تقريبا البومين او ثلاثة. البومين ولا ثلاثة؟ وانت يا اخ صالح؟ انا من اللحظة هذه بطلت. انت شو اسمه اللي جنبك يا طاحر؟ هذا اسمه اللي لابس الكرافته. متعب اليوسف. انا ممكن اسال انت المذيع ولا الاخ؟ لا، انا المسؤول عن العمل، ايش رايك؟ طيب الاخ ليش؟ الاخ مذيع ما عجبني ولا يأدي كويس. انا طيب وش دخل؟ انا وش دخل؟ لا، انا ما هاوشتك عشان تزعل وتسوي لي فيها نرفزه. والله شيء غريب صراحة. هو تراه يحارب المواهب الشابة، انتم اصواتكم حلوة وترى شو اسمه ذا، بس هو خالد يبغى ما يبغاكم تطلعون ولا تبرزون. طيب ليش ليه خلوه؟ عشان كذا ينرفزكم، ها ما يبغاكم تطلعون. نعم. وش نعم على ايش؟ ها وشو؟ اقول اقعد واختم الموضوع بس باسئلة حلوة، الله يخليك يا طالب. صراحة ما انا يستاهل. اقول تصبحون لا، يا او حبيبي. تمسون على إيش؟ خير. ها؟ يعني الموضوع خلاص يعني ما عاد فيه. وش تبي انت بالضبط؟ ابي اروح البيت. تروح البيت ليش؟ ليش؟ اي انت جاي ليش؟ انت شو اسمك ليش؟ جاوب. احس ان الظاهر انك تستهبل او لا يا شيخ. في شيء غريب صراحة حر. اقول لا تخليني اقوم عليك. لا، ضربه يعني. لحظة لحظة. أشوف، لحظة. أشوف. لحظة، من اللي جابه؟ يا طاهر. ايوه. من جاب المطرب؟ ايش دراني انا اللي لا، هو جابه؟ جايبه من هو اللي حمد جابه؟ هذا؟ معليش. هو اللي جايبه. معليش، ممكن اتكلم؟ لا، ولا هو مين من اللي جابه حقك. هذا؟ وش لا، لا يعني بتكلم من لا جابك لحظة أنت؟ شوي لحظة، اسمح لي أتكلم. وش من جابه؟ لا، يعني من جايب جابك شخص محترم يعني لل location؟ ما جبت. من جابك لل location؟ جابني ال location. اي لا، وخر وخر وخر، ذا اللي يضحك، وخر وخر يا طاهر وخر. لا، لا تخاف، ماني ماد ايدي. مرحبا، ايش فيك؟ هلا، وش فيك؟ لا انت ايش فيك؟ انت تشيل حديد؟ لا يعني انت الحين منادينك. ايوه اقعد، مسيك الله بالخير. مساك الله بالنور يا هلا، مسيك الله بالخير. صراحة أحس ياسر. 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 في حاجة يعني. كم عمرك؟ لا جد جد جد، كم عمرك؟ 3 سنوات ونص. 3 سنوات ونص. تقريباً. إن شاء الله يعطيك العافية. استاذن. تعال يا حبيبي، اعقل واثقل، اعقل الله يصلح. okay امر. اعقل. امر أنت ما إيش يمر عليك انتوا عادي. ليش اساسا جبتونا هنا؟ جايبينك؟ ايه. جايبينك عشان ناكلك مقلب، ايش رايك؟ والله مقلب. الدنيا حر. وكاميرا خفيه ومعكم برنامج اوف سايد، هيا ارتاح وانت تجلس. والله سويت. والله معكم برنامج اوف سايد، يعطيكم العافية. صوتك حلو وجميل، بس اعصابك، وانت لسه ما شاء الله توك جديد، اعصابك ليه ما تمسك اعصابك؟ لا بصراحة برنامجكم يعني انتم ينرفز. اي والله ينرفز صراحة. طيب ايش رايك في المذيعين صدق؟ المذيعين؟ إي. صراحة على اللي شفته ما عندهم سالفة. ما عندهم سالفة.